ኣርባዕተን ለካቲት ፈለማ ሰሙናዊ ዜና ኣብ ትግርኛ ስዒቡ ተጋዳላይ ረሙዳን መሓመድ ኑር ኣብ ሳልሳይ ውድባዊ ጉባኤ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስ ጋዜጠኛታት ውሽጢ ሃገር ናይ ዝገበሮ ጋዜጣ ዋዕላ ኣብ መወዳእታ ድማ ክራይ ፍሪደም ትብል ኣብ ሓቀኛ ታሪክ ዝተመርኮሰት ፊቸር ፊልም ክነቕርበልኩም ኢና። ክሳብ ፍፃሚ መደብና ምሳና ክተምሲ ንዕድም ብሩህ ናይ ምክትታል ምሸት። مشاهدي الأفاضل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ترحب بكم أسرة التلفزيون في مستهل إرسالنا لهذا المساء الخميس 24 فبراير. تزرد لنا سمنا وزينا أنه كاب 14/7/18 لكاتيت أب ستراسبورغ فرنسا استقانعين أي أي سي بي إي سي مالت أفريقا كاريبيان باسيفيك خاقرات حبراو قبائين إيرترا بزملكات شعات نتوتات زحزي وسانيتا تحديفو እቲ ጉባኤ ኣብ ኤርትራ ርጋት ንምርግጋፅ ኣባል ሃገራት ንመንግስቲ ኤርትራ ቁኑዕ ፖለቲካዊ ደገፍ ክገብራ ኣብ ኤርትራ ንዘሎ ሕፅረት መራኸቢታትን ትሕተ ቅርፅን ብፍላይ ንመርበብ ፅርግያታትን ምምንጫው ሓይሊ ኤሌክትሪክን ብዝምልከት ከምኡ ውን ኣብ ዳግመ ምጥያስ ካብ ብስደት ንዝምለሱ ንተጋደልትን ኤርትራ ዓብዪ ፀገም ከም ዘለዋ ብምግንዛብ ሓገዝ ክገብራ ዝተፈላለዩ ኣውፈርቲ ካብ ሃገራት ኤሲፒኢኢሲን ገንዘቦም ኣብ ኤርትራ ከዋፍሩን መንግስቲ ኤርትራ ድማ ንኣውፈርቲ ስግር ባሕርን ሓበራዊ ልምዓትን ሕጊ ወፍሪ ከውፅን ፀዊዑ። ብዘይካዚ እቲ ጉባኤ ደረጃ ናይተን ናፅነት ንምምፃእ ዝለዓለ ተራ ዝነበረን ደቂ ኣንስትዮ ኤርትራ ክብ ንምባል ንዝግበር ዘሎ ፃዕሪ ብምሙጓስ ግብራዊ ፕሮግራማት ኣብ ኩሉ ፅብሕታት ብምክያድ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብቲ ሕብረተሰብ ቁኑዕ ቦትአን ከም ዝሕዛ እምነት ከም ዘለዎ ገሊፁ። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ንዘሎ ንኡድ ዝምድናታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዝኽተሙ ዘለዉ ቁጠባውን ፋይናንሳውን ዝምድናታት ድማ ኣመጊሱ። ኣኼባ ሎሚ ኣብ ኣዳራሽ ምምሕዳር ከተማ ኣስመራ ተኸፊቱ። ሚኒስተር ሕርሻ ዶክተር ተስፋይ ግርማፅ ናብ ዘቕረቦ መኽፈቲ መደረ ኣብ 1994 ኤርትራ ልዕሊ 3 ሚልዮን ኩንታል መግቢ ከም ዘድልየ ሓቢሩ። ኣብ 1993 ካብ ዝተሓርሰ ኣስታ 395,000 ሄክታር መሬት ዝተረኽበ ምህርቲ ንጠለብ መግቢ ኤርትራ 20 ሚእታዊ ጥራሕ ከም ዝሽፍን ድማ ኣመልኪቱ። ብዘይካዚ እቲ ሚኒስትሪ ኣብ 1993 5827 ኣብዑርን 548 ኣግማልን ብለቓሕን ነፃን ንሓረስቶት ክዕድል ከሎ 51 ሞተረታት ማይ ብለቓሕ ከም ዝዓደለ ገሊጹ። ኣብ ኩለን ኣውራጃታት ድማ ድሕነት ብቕሊ ንምክልኻል ኣብ ሰፊሕ ቦታታት ተዘርጊሖም ዝነበሩ በጣን ባርኖስ ንምጥፋእ ብነፈርቲ ምኻይንን ኣጋርን ልዕሊ 75,000 ሊትሮ መድሃኒት ከም ዝተነስነሰ ዶክተር ተስፋይ ኣብ ፀብጻቡ ብተወሳኺ ሓቢሩ። እዚ ኣኼባ እዚ ክሳብ ፅባሕ ዝቕፅል ኮይኑ ናይ 1994 መደባት ስራሕ ብምትላም ክዛዘብ ምዃኑ ተፈሊጡ ኣሎ። ብግራዊ ተመክሮታት ንምልዋጥን ሃማስኤ ዳግም ንምውዳብን ዝዕላሙ ሰሚናር ሎሚ ንግሆ ኣብ ኣዳራሽ ቤት ፅሕፈት እዮ ኤርትራ ተኸፊቱ። ኣብ መኽፈት እቲ ሰሚናር ሓላፊ ቤት ፅሕፈት እዮ ኤርትራ ኣቶ መሓመድ ኖርዲጎል ኣብ ዝገበሮ መደረ እቲ ኣጋጣሚያ ምሕላዊ መሰላትን ምፍፃም ጉባኣትን ሰራሕተኛታት ዓብዪ ተራ ከም ዘለዎ ሓቢሩ። ግዜያዊ ፀሓፊ ሃማስኤ ኣቶ ተኸስተ ባይረ ብወገኑ እቲ ሰሚናር ንተመክሮ ካልኦት ሰራሕተኛታት ዓለም ዘጠቓልል ብምዃኑ ኣብ መንዳፍ ቅዋም ሃማስኤ ኣበርክቶ ክህልዎ እምነት ምዃኑ ገሊጹ። ኣብዚ ንሰለስተ መዓልትታት ዝቕፅል ኣኼባ ካብ ሃማስኤን ማእከል ዕዮ ኣፍሪቃ ኣሜሪካን ካናዳን ዝተወከሉ ፕሮፌሰር ዳንኤል ሃይሌ ሚስተር በርትራንድ በጊንን ኣቶ ፍስሓ ፅን ተኪአን ብዛዕባ ሃገራዊ ምንቅስቓስ ማሕበራት ሰራሕተኛታት ዘተን ሓባራዊ ስምምዕ ምንቅስቓስ ሰራሕተኛታት ኤርትራ ቅርፂ ዲሞክራሲያውያን ማሕበራት ሰራሕተኛታት ሕጊ ዕዮን ምዕባል እዩን ዝብሉን ካልኦት ናርእስታትን መግለፂ ክህቡ እዮም። ኣብዚ ሰሚናር እዚ ካብ ኩለን ኣውራጃታት ኤርትራ ዝተወከሉ ልዕሊ 150 ወከልቲ መሰረታውያን ሃማስኤ ይሳተፉ ኣለዉ። ኣብ ኣስመራ ኣብ መስርሕ ቃልሲ ናይ ዝተሰውኡ ተጋደልትን ሓፋሽ ውድባትን ኣስከሬን ተኣኪቡ ኣብ ፀፀራት ኣብ ዝዳሎ ዘሎ መቓብር ሓርበኛታት ብክብሪ ንክቕበር ተወሲኑ። ነዚ መደባት እዚ እተወሃህድ 25 ዝኣባላታ ኮሚቴ እውን ቆይማ ኣላ። እዛ ኮሚቴ እዚኣ ብ19 ለካቲት ኣኼባ ብምክያድ እቲ ምእካብ ኣስከሬን ብዛዕባ ዝጅመረሉ ዕለትን ንዕኡ ዘድሊ ገንዘብን ዘትያ። ምእካብ ኣስከሬን ኣብ ቀረባ መዓልትታት ክጅምር ወሲና። ንምድላው ናይቲ መቓብር ሓርበኛታት ብምምሕዳር ከተማ ኣስመራ ዝተመደበ ባጀት ድማ ፅዲቓ። ብዘይካዚ ህዝቢ ኣብ ምእካብ ኣስከሬን ክተሓባበርን ዝርከብሉ ቦታታትን ክሕብር ተላብያ። ብካልእ ወገን ኣስከሬን ናይቶም ኣብ ወረዳ ዓንሰባ ለመጨሊ ንእስ ወረዳ ዒላ ብርዒ ዝተሰውኡ 50 ተጋደልቲ ብ20 ለካቲት ሓምድ ኣዳም ለቢሱ። ንፍትሓዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ መራኸቢታት ብዙሓን ዓለም ሓያለ ፅሑፋት ብምቕራብ ዘላለየ ኣሜሪካዊ ጋዜጠኛ ዳንኮነል ንሚኒስትሪ ዜናን ባህልን ንዋታዊ ሓገዝ ኣበርኪቱ። ዳንኮነል ሓንቲ ኮምፒተርን 50 ንስራሕ መራኸቢ ብዙሓን ዝጠቕሙ መፅሓፍትን ዘጠቓለለ ሓገዝ ብ21 ለካቲት ንኣቶ ዘምህረት ዮሃንስ ሓላፊ ምርምርን ውጥንና ረኪቡ። ኣቶ ዘምህረት ነቲ ሓገዝ ኣብ ዝተረከበሉ እዋን ዳንኮነል ንዝገበሮ ኣበርክቶ ኣመስጊኑ። ብስም ጨንፈር ስልጠናን ምርምርን ከዓ ቅርፂ ካርታ ኤርትራ መዘከር ተሂብዎ።
اتا امریکاو گازت انیا بوگونو زگورو ابرکتو نایتب قالاتو کتال گوبئین هاگراوی اگلگلوتاینی زبلوم خان گلیتو بزی کازی دانکونه لابز حلف سومون شومون تا گازت انیا تات نقل تا سومون زغط اله مویاو سلطان عبر اسمهاب نکلوم گازت انیا تات کفل زینا استوم هرو اب کلب سرحت انیا تات منگستدما مسکالتن تو مکرون نیکاراگوا زلال سمینار اقلیبونیرو دان کنه لتمکرو قلس هزبی ارترا تبره انتار کلوم تطابقو تادزر استامتحاف براسن گراس روتس انترناشنال نایز تبهالی کاب گیزی برتاو قلس تحیزو نی ارترا ام حقاز نایزر کب محبر ردیئت مسراتنیو تلکاتیت اب سینما کپیتول تزازیمو اب زیبا حقراو محبر منسیات ارترا سدال ود در کب عصرتین او راجاتا تتواسو عصر منسیات ساتفوم بمسر سترخبا و تیدما بدرجا او راجا قدامیت سنحید کال ایتی گاش ستیت بموطا حد وانچاق شلمان کلوا بارکاد ما سالسیت بمخان نایمن نقصا تشلیما رمضان محمد نور مع المراسلين والصحفيين المحليين وذلك في أعقاب اختتام المؤتمر التنظيمي الثالث للجبهة الشعبية لتحرير إريتريا. أولا نرحب بالأخ رمضان محمد نور في هذا المؤتمر الصحفي الذي يعقده صحفيون من الإذاعة والتلفزيون والجريدة ووكالة الأنباء. وأول سؤال نحب نطرحه للأخ رمضان محمد نور هو السؤال فيما يتعلق بالقرار الذي اتخذه في المؤتمر الثالث للجبهة الشعبية. اتخاذ القرار من زاوية النظر البناءة فيما يتعلق بالإعدادات والخطوط اللي بنرسمها قاعدين بالنسبة لتنظيمنا ده على صعيد المستقبل هو أنسب ظرف الآن. أن أنا أتخذ فيه قرار وانه ما بشك فيه مع نفسي كمان ان انا يعني انه في نوع من تهرب من مسؤوليه لا بالعكس انه الشيء اللي عاوزين نحن نرسيه ان يكون في هناك نوع من المشاركه الديمقراطيه والبناءه وباسلوب جديد بحيث انه التنظيم يكون ملائم للمرحله اللي احنا داخلين فيها الان فيما يتعلق اقتصاديا يكون او سياسيا يكون او اجتماعيا هذا الجانب الموجود بتاي رمضان اب موداتا قال نايتي ذهب كايو اذا سغمت زي ننصح تاريخ ودبنا حيال اوركتو خجبر سلازي خئل سلازي امن اذا طلب زي قبائح بلني الكحا نيركا أتي أوركوتو بخمي من قديو زي أوركوتو زي كم تزبل كهم مالتي حدا أبتي ودي بتي حدش لمدي قاطو الله مستي حدش ميلاتاتنا أسرارها ناي زي ودب تهنا نتعو نتي كو عزل شطو بزعبا تي عبي يعني اجام تشكي بوزل ناي حلافنة بزع هزب ارتران مسائي مسائي طاش مقدل ناتو يزو كله زد اللي اتو كله عقمي ناتنا بخمي اقاف غير كاسي كب ان النت رحيقا ناي هاجر أبكد مخاق ميتكا كل كادر حسيناوي حادنة حلافنة تسمعوا نكن سرع تبقصو زي نايز مدر خضر لنا يسو نسوس لزقوني إذي وسان يزي نزي بزيادة نخدفقو نقدميت تزيكو نزي نعوسي نزي الداخم أي كونام مالتي كابزي أنا بزيادة انفسايز زي قباركوا نزي نقر إزي سي كنو قبلو لنا زبل زحلفكو بزي مسرتي إذا إمنت إذا ما إمنت راح سوق الكذا يكون أسي كلها تنكن سر حلو إنا مالتي كابزي تقبلكم حراي بلوني إذا بلقوا منا أبتي كالي وغن دما كابتي ودب قدي فيو رفتاي كرئيه وزتاس بل زي كونس كلاتنا عابي سراح بزي حجي تلمنا يظلنا سبايا الناس لزلو
أفتي عبي سرح سي مساخو مالو خصب مواد داتا زبل يعني انت أشم دم أبقى الرقاق يسأيان يا رمالتي هجي بحادش نخ كم تزبلنا نزي نايتي ودب حدش انت أشم قرنا زلنا كم يجي نخل ندفعله كنسرح كم أبنت شبوت زخنة نقر أبو جميركا كم حدا حدش بهلي مئتاو بكاليش نخدمه نيتي يسبينا زر العمامات بحبار كم يجرنا كم دفع له دمه كم صرح له نيوبار يتزر له سلز زخون يكون قادر كاب أن النت ناتو رحيقو ناي هجر رئيو ناي هزبي رئيو إتي عبي زر له شكم زر له الناس أبقو نعوت ملكي تسرح أنت تأخوي نسي تا قندي أدلايش زر له أبزي وانزي سرحي زياد ما أنا بزرعيني نقدميت أنت زي دفئة أبصبق أبزحشة هو هو يكون لمديتات يكون زمدناتات يكون أنت زي دفئة وسي أب أنا حد النت يكون دم أبزيادة دلدل زخون حد النت ناي كادرات أنت زي دفئة بقال إيش أنا خدمة أنت داري خايف دم ناي دليت ناي سرح دم كم أبركوتو متن بزيادة دفاعي خوينسي أنت عش متزاي خوينسي ألو تاوي نجار يبلون سلزي كابجت تبكي سي نزي نجار زي وسيدي إيزر لهو بحان سب لنا بتي تريفو زال دم مسرح بحان سب كنسر حينا نزي ودب تلمنا زال لنا دم أبتينا مودعة عماماتو شتوتاتو نكوكع من أنتي بزي بين زال مدرخ كلاتنا كنسر حلو إنا أدمع إذا خون أنت أشم ذمة كركبي أبزها جرزي أزبل ريتا إذا لني السيد رمضان محمد نور في عام 1981 وجه إليك سؤال من قبل صوت الجماهير الإريترية وسؤال كان موجه يعني هل ممكن يعني رمضان محمد نور يعني في أيام اللي جيت فيها والآن لو قابلت هذا رمضان هل ممكن تعرفه كلام من نوع هذا الكلام اللي كان موجود أذن كيف كان ينتقل هذه المسائل هذه الآن كيف موجود على سعيد المستقبل كيف ينبقي أن يجب أن يكون كل هذه المسائل مترابطة يعني. قرار شجاع وهو أيضا درس لكل اللي يحلموا أنه يبقوا في السلطة إلى ما لا نهاية بس اسمح لي أسألك سؤال طبعا إحنا نمر في المرحلة هذه بمرحلة انتقالية أكثر من كونه هو يعني إيجاد يعني نوع من ترسيخ يعني نوع من تقليد هذه وتعزيزها وبناءها وكل شيء برضو حيكون دوري موجود فيه بقدر ما تحدد مصلحة العمل وقدرتي في هذا الجانب إن أنا حساهم به بقول يعني شو اسمه بدون أي تردد وبدون أي أنانية رمضان في رأيك هذا القرار التاريخي شنو الرسالة اللي يؤديها أو يوصلها للأجيال القادمة؟ نحن من خلال عملنا بشكل عام داخلين في مرحلة عاوزين يعني نستحدث فيها أسلوب عملنا بما يتفق مع المرحلة الجديدة نحن الآن داخلين فيها ومع ثقل المسؤوليات وما تطالبنا به المرحلة من حجم كبير دي الجانب الموجود يحتاج إلى تأطير يعني كافة طاقة اللي عندنا قادر متخصصة في جميع الأوجه السياسية يكون والاقتصادية يكون والاجتماعية ضمن هذا الفهم البناء والعمل الجاد نحن ممكن ان نحن نحقق الهدف اللي يجب ان نصل اليه يعني بإريتريا المستقبل مجال طويل عملنا 30 سنة وكلام من نوع دي لا نحن لحد ما نموت حنشتغل لكن افساح المجال هذه يجب ان يكون الان نفسح مجال بصورة ضيقة الان الموجود بكرة في المؤتمر الثاني حيكون بشكل اوسع ما بعد كده اللي يجي كمان بشكل اوسع بهذا الشكل بحيث مسألة الأنا هذه تضيع في الكادر مسألة الأنانية والأنا هذه إذا دعت حتكون في مسألة نحن الجميع
وحتجي مسألة الوطن وحتجي مسألة الشعب في التفكير يكون أو في الممارسة. بهذا الأسلوب نحن ممنوع من التضحية الفعالة نستطيع نحن أن نبني هذا البلد بأسلوب جديد، وده المطلوب مننا نحن. فريدة